אני לא רוצה מלחמה איתך, אני רוצה לחיות איתך. רוצה ללמוד בבית ספר, אני ואתה, וילדים שלנו בבית ספר אחד. אבל תן לי סיכוי לחיות. אל תזרוק אותי בתוך מחנה 70 שנה ותקיל לי, אחר כך אני רוצה לעשות איתך שלום. למה תכון כביר, שוב בדקציר. فيش حلم؟ ليش ما عطوش مجال نحلم؟ كل شاب يحب ينولد ويكون عنده أفاق وأحلام إنه يعيش ويعيش حياة سعيدة بس لما بيكبر شوي وبشوف هالوضع بتحطم ما في وظائف ما في تعليم ما في ما في ما في كنا عنا أربعة أيام خمس أيام شو هذول اليهود بكوا يكونوا وخلينا طول الحيط بدنا نرجع نلقطها حيكون سلام بفكرك حاجة؟ لا بلاش السلام رجعونا على بلادنا ورجعونا على أراضينا ويعطونا أراضينا هذا السلام ولا واحد بنسى بلده ولا واحد بنسى أرضه ينسوش أنا اللي بدي ينسى إن شاء الله بزول اليهود بنتحكم إحنا حرام نورث أولادنا حروب وأوجاع ومآسي وأحزان بكفي